کیا ناں بھائی نا؟ جی، ماڑا ناں بشارت کمال ہے۔ بشارت ناں، تے اتھے رہنے ہو یا باہر کتے رہنے ہو؟ اساں اتھے رہنے آں، ساڑی جند جان دھنا ہی ہے۔ دھنا۔ پنکھے نا دیسی جگاڑ وی تکو۔ بیٹری نال لگیا۔ اے چیک کرو، اپنی مدد آپ نے تحت 12 وولٹ پکھا لگیا۔ تسی کتھوں آئے ہو؟ میرپور تو۔ کتنے ٹائم وچ کور کیتا ہے؟ جتنا تے ہارنا نی گل نہیں، گل اے ہے کہ پارٹیسپیٹ کیتا ہے نا۔ گڈ۔ اے تکو جناب، اے کافی سارے جڑے منڈے نے، اے میرپور تو آئے نے اتھے۔ دھنا کوٹلی آزاد کشمیر نے اندر ہونے والی چھوٹی ریس نے وچ اے پورے جڑا اساں نا آزاد کشمیر ہے، میں سمجھنا کہ اتھوں منڈے آئے نے۔ اے تکو اے سب ینگسٹر جڑے نے۔ اے لالا کیڑی جگہ تو آئے ہو؟ جی، الحمدللہ، میرپور سے آئے ہیں۔ میرپور تو آئے ہو، تے کوئی نمبر آیا تساں چوں کسے منڈے نا؟ جی، الحمدللہ۔ پہلی 10 میں سے ہماری ایک ایمبولینس سروس آر یو بیسٹ ویلفیئر فاؤنڈیشن دھنا کی طرف سے یہ دھنا کے غریب لوگوں کو دی جاتی ہے۔ انتظامیہ نے نام جو کہ تھوڑی دیر بعد نامینیٹ کیے گئے۔ ہاں جی دوستو، سلام بڑا دینے سے تے کافی سارے لوگ جڑے نا انہاں ہسنا شروع کری دتا سی، وے سلام بہت بڑا دینے۔ اس وجہ تو اے دن اساں سلام دینے تو کیتا پرہیز۔ تے کھوئیرٹہ اس ٹائم کھلتے آں، موسم جڑا کافی بہتر ہے۔ تے ماسٹر نے لگی سی تریہہ، راڑے سے میں پیساں مٹھیاں نا جوس۔ پہلے اے چیک کرو مٹھیاں دی کیا اتھے فلم چلنی پئی ہے۔ اے جناب مٹھیاں نا ماسٹر ہور پین لگے نے جوس پہلے۔ او جناب مٹھے کٹنا پیا۔ مٹھیاں نا جوس ٹھنڈا، زیادہ ٹھنڈا نہیں کرنا۔ ٹھیک ہے سر۔ تے اس تو بعد جناب میں تے ماسٹر ہور اج جانے پیا دھنے۔ دھنے اے گل سنی ہے کہ اتھے کوئی میراتھن ریس ہے، سپورٹس نے کوئی بڑے بڑے نام نہاد جڑے کھلاڑی نے نسنے واسطے آئے نے۔ ماسٹر ہور پچھلے دنیں بیمار سن، نہیں تاں انہاں نا نام میں اتھے لکھاں۔ ماسٹر جی، تساں ٹھیک سو، تساں لکھانا چاہیے سی ناں جی۔ جی بالکل، اگر طبیعت صحیح ہونی تاں اساں وی سپورٹس نے حصہ بنا۔ المیہ اے آ کہ اساں موٹر سائیکل پر اچھی کھلتے آں تے اساں کھلتے آں 15 منٹ ہوئی گئے۔ ہاں۔ جبکہ او جڑے بھائی ہور کالی چادر والے، انہاں کی متی تاول ہے بھائی، ویگو والا بندہ انہاں نہیں کھلتا۔ اور ویگو والے کولوں ماسٹر جی 100 نہ 200 انچی نہ اسے کول لبھسن 60 60 ہی۔ اے گل بھی ہے۔ ماسٹر جی مٹھے والا جوس پی رہا۔ اج عوام کی اصل گل دسنی ہے بھائی۔ مزیدار ہے یا نہیں، کیاں عوام آنی ہے، ماسٹر چیک کرتا رہے جی مٹھا۔ ارے جوس مٹھے نے ویسے لگا ہے کوڑا۔ یہ کوڑا تو یا جڑے نال چھلکے نا۔ بالکل ہی۔ آج ماسٹر نے جناب تساں نے شکوہ دھوتا جانا جڑا نا، او نہیں مزہ آیا۔ جی تے دوستو، کوئی تھوڑے ایڈوانس اساں پہنچی آئے آں، تقریباً 3 ایک بجے نال سنیا کہ ریس ہے، جبکہ جڑا ایڈورٹائزمنٹ ماسٹر تکیا سی 2:30 سی۔ جی ہاں، بالکل۔ اتھے آنی پتہ لگا کہ 3 بجے نماز نا ٹائم سی تے پڑھی ہے نماز۔ جی، تے ہن جلنے آں واپس دوبارہ ٹرسٹ آلے دفتر ہی۔ آ تے کوئی پتہ دیواں کرنے آں بھائی۔ اگے پتہ لگا، ایک بھائی ہور ملے، انہاں میں تساں انٹروڈکشن کرانا، میں نماز پڑھن دیو۔ پھر اساں وی جلنے آں اپر، انتظار کرنے آں انہاں نا۔ جی تے دوستو، پہنچی آئے آں جس جگہ پر ریس سٹارٹ ہوسی۔ اتھے ایک چوک نما جگہ ہے، کافی سارے ایتھلیٹ کٹھے تے پکارا دتا جائی رہیا ڈھول نال۔ تے ایک دکاناں پر آئی گیاں، لالا ہور ملی، انہاں پانی شانی پیا لیا۔ جی ہاں، بالکل۔ ماسٹر پانی پینے پہ ٹھنڈے بیٹھے۔ آہو۔ تے بس ڈھول جیڑا، ڈھول نی سرمنی جیڑی او سٹارٹ ہوئی گئی ہے۔ 2 بجے 27 منٹ ہوئی گئے، 3 بجے نا ٹائم ہے، جیڑی ریس ہے او سٹارٹ ہوئی گئی سی، اتھوں سٹارٹ ہوسی۔ تے چوہدری مطلوب انقلابی صاحب مرحوم نی جیڑی کوٹھی ہے، اتھے جیڑا اینڈ ہوسی۔ لالا جی، تے تساں وی پارٹیسپیٹ کیتے آ؟ جتسو اج؟ انشاءاللہ جی، پوری امید ہے۔ تے کوئی پریکٹس شریکٹس کیتی ہے؟ جی ہاں، پریکٹس کیتی ہے۔ اے چڑھائی بہوں بڑی ہے، دنیا چڑھی ہے سی۔ انشاءاللہ جی، تو کوشش کرنی چاہیے سارے کی۔ کوشش کرنی چاہیے، بالکل جناب۔ جتنا ہارنا او بعد نی گل ہے، جت ہار مقدر، لیکن کھیڈنا ضرور چاہینا۔ تے اج تساں دساں اتھے جیڑی عوام علاقہ ہے، جیڑے کول نے تے دور نے ایتھلیٹ اتھے آئے، انہاں نے تساں جوش و خروش دساں تے عوام نا جوش و جذبہ تساں دساں۔ اے دکان جس پر بیٹھے ہیں، انہاں لالے نی ہے تے انہاں اتھے لکھی لایا، ادھار مکمل بند ہے۔ ادھار دے کرو، کوئی غریب مسکین لوگ بھی ہونے، کوئی نہیں، خیر ہی ہے۔ کھانے پینے دینے۔ نہیں، کھانے پینے دینے۔ کھانے پینے دی چیزاں نا کوئی نہیں منگوانا۔ سپیئر پارٹ نا چلو ہونا۔ اچھا، سپیئر پارٹ واسطے لکھے کہ مکمل ادھار بند ہے۔ تے ریس ناں شاں لکھائے دوڑنا ہے؟ کیا وجہ؟ آنے جگہ تھوڑی ہے۔ ہاں جی؟ جگہ ٹھیک ہے۔ تے تساں ناں کو نہیں لکھوایا ریس ہی؟ لکھے؟ گھٹ ہے۔ آنے لیگ گھٹ ہے ماڑے حساب۔ لیگ گھٹ ہے۔ آنے متا پینڈا دوڑنا میں۔ اے تکو ایتھلیٹ جیڑے جمع ہوئی گئے۔ تے جناب، سب تو پہلے جیڑی ہے او جیڑی ریس ہے شروع ہونے تو پہلے ریس نے بارے کوئی جاننے ہاں بھئی ریس بیسیکلی اس نا تھیم کیا ہے، کیا کوئی پرائز ہے، کتنے ایک پارٹیسپینٹ ہیں۔ تے اے بھائی نے جیڑے آنے کہ اساں پچھلے سال بھی ایونٹ آرگنائز کروایا سی تے اس واری بھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا خیریت ہے، ٹھیک ہے؟ الحمدللہ۔ کیا ناں بھائی نا؟ جی، ماڑا ناں بشارت کمال ہے۔ بشارت ناں، تے اتھے رہنے ہو یا باہر کدھر رہنے ہو؟ اساں اتھے رہنے ہاں، ساڑی جند جان دھنا ہی ہے۔ دھنا جناب۔ لیکن ہاں جی۔ اساں 1985 چ ویزا ملیا سی، بزرگاں آخیا جاؤ اتھے وکالت کرو۔ ٹھیک ہوئی گیا۔ تے اس جڑا اج نے ایونٹ ہے، کتنے پارٹیسپینٹ نے؟ الحمدللہ، اساں تقریباً کوئی 150 ٹکٹ ایشو کیتا۔ ٹھیک ہوئی گیا۔ کیونکہ ساڑی آر یو بیسٹ ویلفیئر فاؤنڈیشن ہے۔ ٹھیک ہو گیا۔ اس حوالے نال اے ساری جتنی بھی اس نی پروسیڈنگ ہے، وہ ساری اس نے وچ جاسی۔ ٹھیک ہوئی گیا۔ وہ صرف محدود صرف ساڑے دھنے واسطے ہی ہے۔ ٹھیک ہے۔ آر یو بیسٹ ہے جی۔ ٹھیک ہوئی گیا۔ لوکل اپنے گراں نی جڑی او ٹرسٹ ہے۔ جی۔ ٹھیک ہوئی گیا۔ تے پارٹیسپینٹ دسے نے کہ کتنے ہوئی جاسن؟ تقریباً 150 اساں ٹکٹ ایشو کیتے۔ پرائس کیا ہے؟ اس نے چ ساڑے جڑے راتی مہمان آئے سن، کوئی میرپور تو، ہاں جی۔ کوئی جہلم تو، ٹھیک ہوئی گیا۔ کوئی پنڈی تو۔ ٹھیک ہے۔ ساڑے جڑا لوکل ایونٹ سی، اس واسطے تھوڑا جہا اساں کی، کیا آخنے نا، اساں ہن جھکنے آں کہ اے تے سارے پرائزاں باہر لگیاں جاسن۔ تے اسے گلے اگر کدے اساں ماسٹر نہ ہن انٹر کرانا چاہتے ہوئی جاسی۔ جی، بسم اللہ، اس اوپن۔ ٹھیک ہوئی گیا۔ اے ایک ریس ہے، سپورٹس ہے۔ ٹھیک ہو گیا۔ سپورٹس وچ کوئی ایسا نہیں ہونا کہ کسے واسطے تساں محدود کری۔ تے کتنے کلومیٹر فاصلہ؟ اے 2.5 ہے، 1500 میٹر۔ پچھلی مرتبہ جس بندے ریکارڈ بریک کیتا سی، کتنے پر سی؟ او مڑا اتھے پیالہ نا سی۔ ٹھیک ہوئی گیا۔ بائی نیم ماڑے لئی غالباً ذوالقرنین ناں سی اس نا۔ ٹھیک ہے۔ راجہ برادری نا سی۔ پہلا نمبر او آیا سی۔ کتنے ٹائم وچ 2.5 کیتا ہے؟ اس 6 منٹ وچ۔ وہ تو پھر مائل پاسر ہوئی گیا پی ایم اے نا۔ ماشاءاللہ، از ویری گڈ۔ ماشاءاللہ جی، بہت اچھی ایکٹیویٹی ہے۔ عوام نا رش بھی میں تساں دسنا کہ اگے کتنی زیادہ تعداد وچ عوام اتھے آئی ہے۔ ایمبولینسز نال ہن ایمرجنسی صورتحال واسطے۔ دوستو، چیک کری گنو، فین جتنے بھی ہیں لینے چ کھلی ہے۔ سب تو جڑی مزے نی گل ہے وہ یہ آ کہ اگے آئی جاؤ۔ جتھے بڑے بڑے سپورٹس مین ہن، اتھے نکے جوان 10 سال نے، 12 سال نے، او وی گیم وچ حصہ ہی نیستے پہنچی پہنچی گئے۔ ہور وی نوجوان نکے نکے بے شمار کھلتے۔ او اتھے 500 پنڈال نے وی، ٹھیک ہے نا؟ سمجھی گئے؟ اے لازمی سارے بندے کو۔ سارے لینے جو حاضر ہونے لگی ہے۔ روڈ ہے سیدھی۔ پیچھے آؤ۔ انشاءاللہ۔ پتہ ہی دوبارہ نکلے جی روڈ پر آئے۔ اچھا، گڈیاں نی ٹریفک کی مسئلہ نہ، گڈیاں ٹریفک کی وجہ سے جو ہوا ہے۔ ٹریفک جیڑا نہیں، سمجھ نہیں چلی ٹریک کدھر جانا۔ چلو، اگلے سال انشاءاللہ پھر ہوسی اس نمبر۔ آر یو بیسٹ ویلفیئر فاؤنڈیشن کے چیئرمین چودھری بشارت کمال صاحب، وہ بھی پنڈال میں موجود ہیں۔ حال یہ ہے، ان سب سے گزارش ہے کہ وہ اسٹیج کی رائٹ سائیڈ پہ ایک طرف سارے اکٹھے ہو جائیں۔ جو یہاں پہ جنہوں نے پوزیشن حاصل کی ہے، وہ فرنٹ پہ آ جائیں گے اور جو باقی جو ہے، وہ ان سے پیچھے رہیں گے۔ تمام پلیئر جو ہے، اسٹیج کی رائٹ سائیڈ پہ تشریف لے آئیں۔ پوزیشن ہولڈرز جو ہیں، ان کو فرنٹ پہ جگہ دی جائے۔ جی تے دوستو، اج تساں کی میراتھن ریس، انگریز نی ریس پر ناں رکھیا اس ریس نا، او تساں کی دسی۔ بہت زیادہ تعداد وچ پارٹیسپیٹ سن۔ کچھ لوگ پنجاب تو آئے سن، کچھ اساں نے کشمیری نوجوان سن، کچھ اساں نے لوکل نوجوان سن، جنہاں نہایت ہی جوش و جذبے دے نال اج جیڑی ریس ہے، اس وچ پارٹیسپیٹ کیتا۔ ریس تکنے وچ بہت مزہ آیا۔ تقسیم انعامات نی جیڑی تقریب ہے، او ہلے باقی ہے۔ تے کیاں جے میں تے ماسٹر تھوڑی ہونی پئی ہے دیر، بس کیا گل ہے، نیرا پئی گیا سی، اساں کلیاں موٹر سائیکلاں جانے، پھر ڈرنے وی آئے آں۔ تے پہلے نمبر اچھنے آلے کی لبسی موٹر سائیکل، دوئے نمبر اچھنے آلے کی لبسی ایل ای ڈی، تریے نمبر اچھنے آلے کی لبسی نقد انعام۔ تے کیاں جو اس کمے کی ہلے کافی ساری دیری ہے۔ تے انشاءاللہ کل اساں اک نئی ویڈیو نال تساں کی ملنے آں۔ تب تک اپنا رکھو خیال تے اساں دو اجازت، اللہ حافظ۔